مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ ما گپ ءُ تران یک رندے پدا کنیں۔ لانگ مارچ ءِ حوالہ ءَ اسلام آباد ءَ سر بوتگ۔ گوستگیں روچا اسلام آباد ہائی کورٹ ءِ حکم ءَ پد ما دیستگ کہ درستیں دزگیریں مردم کہ استاں، آ رہا کنگ بوتگاں ءُ مروچی لانگ مارچ ءَ ہواریں شرکا کہ استاں اسلام آباد پریس کلب ءِ دیما سر بوتگاں۔ آہاں پریس کانفرنس کتا، زہرشانی کتا، زند ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردم کہ استاں، آہاں گوں اے شرکاہاں یا زہرشانی کنوکاں اظہار یکجہتی کتا۔ تو دومی نیمگا بلوچستان ءِ جتائیں دمگاں مروچی ما دیستگ کہ یک رندے پدا زہرشانی کنگ بوتا۔ بلوچستان ءَ تیوگیں بلوچستان ءَ شٹ ڈاؤن ہڑتال، پہیہ جام ہڑتال بوتا، قومی شاہراہ کہ استاں اودا نندانک جنگ ءُ دھرنا دیگ بوتا۔ تو ہمے مجموعی صورتحال ءِ سرا ما گندیں کہ گوستگیں روچا چونکہ ما گپ ءُ تران کو، سردار صاحب ءَ پریس کانفرنس کتا تو آئی ءَ گوشتا کہ گورنر بلوچستان کہ استیں اگاں اے مسئلہ حل نہ بی تو آ استعفی دا۔ مروچی گورنر صاحب دھرنا ءَ یا آہاں شرکا گوں گند ءُ نند کتا، اسلام آباد پریس کلب ءِ دیما سر بوتا۔ ءُ دومی نیمگا اے لانگ مارچ ءِ مستریں کارندہ یا آئی ءَ کہ لیڈ کنگا ڈاکٹر ماہ رنگ بلوچ، تو آئی ءَ جواب داتا گورنر صاحب ءَ کہ تئی یک ماہے پش کپتا، تو استعفی دیئے، ایشی ءَ ہچ فائدہ نی۔ تو ما گندیں کہ آیا یک ماہے پش کپتا یا چیزے ماہ ءَ اے گورنر کہ استیں جلی تو آ استعفی داں، چونکہ اے مسائل آ وڑا کہ حل بوگ ءِ امکانات آں گنجائش نے، دزگیریں مردم رہا کنگ بوتگاں اسلام آباد ہائی کورٹ ءِ گوشگ ءِ پدا، بلے مستریں مسئلہ ہمیش انت کہ آ اے جیڑہ ءَ چون گیش ءُ گیوار کناں یا ہما بنیادی مطالبات کہ استاں چہ وڑا منگ باں۔ ءُ دومی مستریں جیڑہ اش انت کہ پولیس ءَ یک رندے پدا وارن کتگاں زہرشانی کنوک، اگاں آ ریڈ زون ءِ نیمگا رواں یا اسلام آباد پریس کلب ءَ پاد کاں، ریڈ زون ءِ نیمگا آہاں روگ یا گام جنگ ءِ کوشش کو، گڑا پولیس کہ استیں قانون ءِ مطابق آنی خلاف ءَ کاروائی کاں۔ تو مروچی ما گپ ءُ تران کنیں خاص طور پر مکران ءَ کہ استیں اے لانگ مارچ چہ کیچ ءَ بندات بوتا ءُ پدا جتائیں دمگاں پند جنان ءَ کوئٹہ، کوئٹہ پدا کوہلو، بارکھان، ڈیرہ غازی خان، ڈیرہ اسماعیل خان، پدا اسلام آباد ءَ سر بوتا۔ مروچی ہم مکران ءَ، تیوگیں مکران ءَ ہڑتال بوتا ءُ ہڑتال ءِ سبب ءَ بیپاری بنجل بند بوتگاں، مظاہرہ کنگ بوتا ءُ دومی نیمگا ریلی ءُ روانک کشگ بوتا۔ بنگپ ءِ سرا گپ ءُ تران کنیں، مئے کیچ ءِ بیورو چیف ماجد صمد صاحب مئے گوں ہمراہداری کنگا، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ماجد۔ وعلیکم السلام جی۔ باز منتواریں ماجد صاحب، تو اتک اشت مراگش ءَ ہوار بوتے، انچو کہ مروچی دومی روچ ءَ کیچ ءَ شٹر ڈاؤن، پہیہ جام ہڑتال بوتا، مظاہرہ ہم کنگ بوتا، مزنیں ریلی کشگ بوتگاں۔ تو بنیادی طور ءَ اے کال کہ استیں بلوچ یکجہتی کمیٹی نیمگا دیگ بوتا، یا دگہ پولیٹیکل پارٹیز یا دگہ تنظیم کہ استیں، آئی توکا ہوار اَنت؟ جی، الطاف صاحب، ادا کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ کال ءِ پدا کہ تربت ءَ ہوار ایدگہ کش ءُ کر ءَ چہ کہ دمگ استاں، تمپ، مند، بلیدہ، اودا ہم مرچی دربندی ہڑتال بوتا، تربت شہر ءِ تہا پہیہ جام بوتا ءُ مرچی دا روانک ہم کشگ بوتا۔ اے کال داتا، کال ءِ توکا پدا اشی کہ اشان توکا بی این پی ءُ ایدگہ سیاسی پارٹیاں حمایت ءِ جار جتا۔ ءُ اے ردا اشی کہ بلے کہ روانک کشگ بوتا، روانک ءِ توکا سیاسی پارٹیانی نمائندہ ءُ ذمہ داریں مردم گون نہ بوتا۔ ءُ البتہ سیاسی پارٹی لہتے کہ، یعنی کہ مئے بیان کہ دیما گوستگاں انت کہ بی این پی ءُ ایدگہ لہتے پارٹیاں کہ آ اے ہڑتال ءِ پلہ مرزی کتا۔ جی۔ تو ماجد، انچو کہ آنی یک مطالبہ بوتا کہ گرفتاریں ہمے چک زالبول یا لانگ مارچ ءَ ہواریں مردم آ گرفتار یلہ دیگ بنت، تو تقریباً اسلام آباد ہائی کورٹ ءِ آرڈر ءَ پد گیشتریں مردم یلہ دیگ بوتگاں، اسلام آباد پریس کلب ءِ دیما اے وھد ءَ آنی نندانک برجاہ ایں ءُ زہرشانی کنگاں۔ تو اے مروچی کہ ہڑتال ءِ جار جنگ بوتا، ایشانی آیا ہمے مطالبات آں یا پولیس ءِ تشدد ءِ خلاف ءَ، زوراکی ءِ خلاف ءَ یا دگہ ڈیمانڈ انگا موجود ایں ایشانی؟ جی، ایشانی کہ زی کہ ہڑتال کنگ ءِ ءُ زہرشانی درشان کنگ ءِ کال دیگ بوتگ ءُ ہمیشہ کہ اسلام آباد ءَ اے زالبول کہ استاں، مردمان، نودربر کہ استاں، ایشان لٹ ءُ کٹ کنگ بوتا ءُ اے دزگیر کنگ بوتگاں، کم شرپ کنگ بوتگاں، تو ہمے ردا بوتا۔ پدا مرچیگیں کہ بلوچستان ءِ توکا کہ دربندی ہڑتال ءُ زہرشانیانی ءُ روانکانی کہ جار جنگ بوتگ، اے کاس ہمے بوتگ کہ ہرچی کہ اودا اسلام آباد ءَ کہ ہمے لانگ مارچ ءِ توکا لہتیں مردم ہوار بوتگاں، ہما نودربر کہ ہمودا اسلام آباد ءَ وانگا بازیں تعلیمی ادارہانی توکا اودا موجود بوتگاں، اے استقبال ءِ واستہ اتکگاں، اشاناں لہتیں اے مردم دزگیر کتگاں۔ اے کہ ہما شپا کہ اشانی سرا ارش کنگ بوتا، تہ اے سجیں شپا 200 ءَ چہ برز نودربر زالبول اے دزگیر کنگ بوتا، چونکہ ہائی کورٹ ءَ پدا اودا سمی بلوچ کہ وائس فار مسنگ پرسن ءِ آئی ءِ جنرل سیکرٹری ایں، سمی ڈاکٹر دین محمد، آئی ءَ پدا ایشانی بیہاف ءَ چہ پٹیشن داخل کتا ہائی کورٹ اسلام آباد ءَ۔ ہائی کورٹ اسلام آباد ءِ حکم ءِ پدا ایشانا ضمانت ءَ رہا کنگ بوتا، بلے ایشی چہ باوجود ایشانا اودا باز عدالت ءِ حکم ءَ چہ پد ڈائریکٹ رہا کنگ نہ بوتا، بازیں مزاحمت ءَ چہ پد نوں لنتیں رہا کنگ بوتا۔ تو پدا انگتا ایشانی توکا لنتیں بازیں چہ مردم کہ ہستاں، دزگیراں او ایشانی توکا ڈاکٹر ماہرنگ ءِ گوشگ کہ 14 نودربر کہ ہستاں، آ مسنگ آں، آیانی ہچ حال نیست کہ آ کجا آں۔ تو بلوچ یکجہتی کمیٹی ءَ مرچی پوری بلوچستان، تربت ءَ ہوار پوری بلوچستان ءَ کہ ہڑتال ءِ زھرشانیانی روانکانی کہ کال داتا، آیانی گوشگ انت کہ اسلام آباد ءِ توکا ہما نودربر کہ بیگواہ آں، آ پدر کنگ بہ بنت و ہرچی کہ دزگیر انت، اے ہم رہا کنگ بہ بنت و ڈیرہ غازی خان ءَ اودا 20 نودربر کہ آ دزگیر کنگ بوتگ، آ ہم یل کنگ بہ بنت۔ تنا وھدے مردم یل کنگ نہ بنت، بلوچستان ءِ توکا اے زھرشانی برجاہ باں۔ تو ٹھیک ہے، مجید، جی۔ چونکہ ما دیستگ کہ 6 دسمبر ءَ لانگ مارچ چہ تربت ءَ بندات بوتگ، چرشی ءَ چیزی روچ ءَ پیسر بازیں روچاں آہاں نندانک جتا، تو چرشی ءَ پد ما دیستگ کہ بلوچستان ہائی کورٹ ءِ پرمان ءِ پدا سی ٹی ڈی ءِ خلاف ءَ یا آئی ءِ واکدارانی خلاف ءَ ایف I R king بوتگ، تو پدا یک فیصلہ یے اتکگ کہ شش اہلکار کہ ہستیں، معطل کنگ بوتگ۔ تو آیا سی ٹی ڈی ہما مردم یا واکدار یا ہما کہ استانی خلاف ءَ کاروائی ءِ حکم دیگ بوتا، ایف I R درج بوتا، تو آ نقل و حرکت کنگا آں، آہانی خلاف ءَ کاروائی بوگا، اے حوالہ سیشن کورٹ یا جو سرکٹ بینچ ایں، چے اپڈیٹ ایں اے بابت ءَ؟ جی، اے ردا چونکہ بندات ءَ کہ اے ہما روچ ءَ کہ 23 تاریخ، 23 نومبر ءَ کہ بالاچ ءِ جنگ ءِ کہ ویل دیما اتکگ ءَ، بالاچ ءَ چہ ہور ءَ دگہ سے نوجوان اتاں، پدا مغرب ءِ ٹیم ایشاں کہ میت ءَ را آورتگ ءَ تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا، پدا مغرب ءِ ٹیم ءَ اے شتاں پولیس تھانہ ایف I R درج کنگ ءِ واستہ درخواست داتگ ءَ، درخواست زورگ نہ بو۔ پدا ہائی کورٹ ءَ پدا ایشاں درخواست داتگ، پدا ہائی کورٹ ءِ حکم ءَ چہ حکم داتگ کہ ایشانی خلاف ایف I R king بہ بیت۔ بلے پولیس ءَ پدا ایف I R نہ کت، ہمے بہانہ کتگ ءَ کہ چونکہ پیسرا اے معاملہ ءِ سرا کہ ایف I R است، پمیشا قانونی طور پر دوبارہ ایف I R king نہ بیت۔ تو بالاچ فیملی ءِ کہول ءِ ہما کہ وکیل جاڑین دشتی و وسیم و کیچ بار ءِ نیمگ ءَ چہ ایشانی اے بھی موقف ءَ کہ چونکہ آ ایف I R کہ پیسرا موجود ایں، آ یک بالاچ ءِ دزگیری ءِ ایف I R ایں، تو آئی ءِ سرا شما کیس جتا۔ بلے اے یک جدائیں یک واقعہ کہ یک نودربرے، یک شہری قتل بوتا، قتل ایف I R الگیں ایف I R شما ایشا نبشتہ بکنے۔ چونکہ پولیس ءَ نکو پدا گڑا ایشی کہ فیملی ءِ بیہاف ءَ چہ پدا ہائی کورٹ ءَ بلوچستان ءَ کہ آودا کیس کنگ بو، پدا آئی ءِ حکم ءَ چہ پد نوں ایف I R king بوت۔ تو اے سجیں کہ مردم کہ ہستاں کہ اے چار کہ مردم کہ نامزد کنگ بوتگ اتاں، ایشانی خلاف ایف I R بو۔ بلے تنی وھدی چونکہ تئی جست ءِ پدا کہ اے تنی وھدی چوشیں ڈیٹیلز دیما نیاگا ایں و پولیس ءَ را وھدی کہ ما جست کنیں، پولیس ڈیٹیل دیگا نہ کہ مئے کر چوشیں زیادہ انفارمیشن نیست کہ اے مردم معطل بوتگ نہ بوتگ، نہ کہ اے مردمانی معطل کنگ ءِ نہ نوٹیفکیشن ءِ، نہ کہ جار جنگ بوتگ دیما اتکا و نہ کہ فردر کاروائی حوالہ چے۔ و حکومت نیمگا چے ایشاں کہ پیسر مطالبہ کتگا کہ یک اے معاملہ ءِ پدر کنگ ءِ واستہ کہ جوڈیشل انکوائری کمیٹی جوڑ کنگ بیت یا کہ کمیشن جوڑ کنگ بیت۔ تو تنی وھدی عدالتی انکوائری کمیٹی جوڑ کنگ نہ بوتا و صرف ہما وھدا بلوچستان حکومت ءَ وتی یک سیکرٹری ءِ سروکی ءَ چہ یک بیوروکریسی ءِ یک تحقیقاتی کمیٹی جوڑ کتا، بلے اے کہ فیملی ءِ مردم ءَ و بلوچ یکجہتی کمیٹی نیمگا اے مسترد کتگا، آیانی مطالبہ ہمیشہ کہ عدالتی کمیٹی جوڑ کنگ بہ بیتیں۔ تنی وھدی حکومت ءِ نیمگا چہ چوشیں ایشانی کہ مطالبہ لوٹ کہ ہستاں، ایشانی سرا گامگیج گندگ نئیتیں۔ جی۔ ٹھیک ہے۔ باز باز منتواری ماجد، تو اتکشت مراگش ہوار بوتے۔ منا در چاروکاں چونکہ ماجد صمد گپ و تران کنگا۔ تو مروچی ڈسٹرکٹ گوادر ہم سرجم ہڑتال بوتا، مروچی دومی روچ ہم اودا شٹر ڈاؤن ہڑتال بوتا، احتجاج کنگ بوتا۔ گوستگیں روچ ہم دیستا کہ حق دو تحریک سروکیا یدارانی یک ریلی کشگ بوتا۔ تو ساجد نور چہ گوادر ہم ایگو مراداری کنگا، آئی ہم گیشیں گپ و تران کنی۔ السلام علیکم ساجد نور۔ وعلیکم السلام جان۔ ساجد، تئی باز منتواری، تو وت کشت مراگش ہوار بوتیں، چونکہ مروچی ما گندیں کہ بلوچستان ءِ گیشتریں دمگاں شٹر ڈاؤن، پہیہ جام ہڑتال بوتہ چیزی علاقہاں۔ تو ہمے وڑا ڈسٹرکٹ گوادر کہ استیں، گوستگیں دو روچا شٹر ڈاؤن ہڑتال ایں، بازیں علاقہاں احتجاج کنگ بوتہ۔ تو گیشتریں مظاہرین کہ استاں یا لانگ مارچ شرکا استاں، اسلام آباد ہائی کورٹ ءِ پرمان ءَ پد آ رہا کنگ بوتگاں۔ تو گوشگ ہمے بوگا انگت چیزے کہ استیں اسٹوڈنٹس مسنگ ایں۔ تو مروچیگیں ہڑتال کہ استیں، آ کجام مطالبات ءِ بنیاد ءَ کنگ بوتہ؟ بچان چونکہ شما گوشگا ہے کہ اسلام آباد ءَ زالبولانی سرا اسلام آباد پولیس ءِ نیمگا کہ ہما لٹ چاپی بوتا، آئی ءِ اثرات یا آئی ءِ رد عمل بلوچستان ءِ آدگہ ہند ءُ جاگہانی وڑا ڈسٹرکٹ گوادر ءِ سرا کہ آئی ءِ تہا گوادر شہر ایں، پسنی ایں، اورماڑہ ایں یا کر ءُ گور ءِ ہرچی کہ کس کسانیں ہند ءُ علاقہ استاں، آیانی سرا ہوں کپتا۔ انچو کہ شما گوشگا ات، انچو دو روچی کہ سرجمیں بلوچستان ءَ ہڑتال کنگ بیگ ءَ ایں، زھرشانی کنگ بیگ ءَ ایں۔ ہمے وڑا ڈسٹرکٹ گوادر ءِ سرا، ڈسٹرکٹ گوادر ءِ تہا ہم زھرشانی کنگ بوگ ءَ ایں۔ آئی ءِ تہا اورماڑہ شہر ایں، پسنی ایں یا گوادر ایں۔ اے سئیں شہر کہ ڈسٹرکٹ گوادر ءِ ہستاں، اے سئیں شہر بند اَنت۔ ہما مردم کہ زھرشانی کنگ ءَ ایں، آیانی لوٹ، آیانی گوشگ ہمیش انت کہ اسلام آباد ءَ کہ بلوچ زالبولانی سرا ہما اسلام آباد پولیس ءَ کہ لٹ شاپی کتا، آ اے واقعہ یا اے ویل ءَ ایر جنگ ءَ ایں۔ آیانی مطالبہ، آیانی لوٹ ہم ہمیش انت کہ ہرچ اسٹوڈنٹے، ہرچ نودربرے کہ اود اسلام آباد ءَ مسنگ کنگ بوتا، ہمے زھرشانی ءِ دوران ءَ یا لاپتہ کنگ بوتگاں، آیانا دیم آرگ بہ بی۔ و آیانی دومی مستریں لوٹ ہمیش انت کہ ہرچی کہ لاپتہ بلوچ اسٹوڈنٹ یا مردم ہم آ استیں، دیم آرگ بہ بنت۔ جی۔ تو ساجد، انچو کہ گوستگیں دو روچاں ما گندیں کہ شٹر ڈاؤن ایں و ہڑتال و احتجاج کنگ بوتا، تو آیا بلوچ یکجہتی کمیٹی ءِ کال ءِ پدا ہڑتال انت تو دگہ تنظیم، پولیٹیکل پارٹیز کہ استاں، آہاں اے ہڑتال ءِ حمایت کتا یا مظاہرہ وغیرہ آں گون بوتگاں؟ بچار، ضلع گوادر ءِ حوالہ ءَ من ترا اے گوشگ لوٹاں کہ بلوچ یکجہتی کمیٹی ءَ کہ ہما زھرشانی ءِ کال داتا، آ کال ءِ سرا بی ایس او، بی این ایم، حق دو تحریک، آدگہ ہرچی قوم پرست پارٹی ہستا، نیشنل پارٹی ہوں آئی ءِ تہا ہوار ایں، آیاں لبیک کتا و انجمن تاجران کہ انجمن تاجران اورماڑہ، پسنی، گوادر کہ آئی ءِ تہا ہوار ایں، آیاں ہم اے کال ءِ سرا لبیک کتا و سرجمیں بازار بند کتگاں۔ مروچی ہم بلوچ یکجہتی کمیٹی ءِ کہ ہم کال بوتا، دومی روچ ءَ دربندیں ہڑتال کنگ ءِ، آئی ءِ سرا ہم سجویں پارٹی متفقاں، آل پارٹیز آیاں ہم مرچی ہم اے ہڑتال ءِ حمایت کتا۔ و مروچی ہم استیں پسنی پریس کلب ءِ دیما بلوچ یکجہتی کمیٹی ءِ نیما یک روانکے کشگ بیگ ءَ ایں۔ ادا ہم مزنیں، ما نوں پسنی پریس کلب ءِ دیما موجود ایں، ادا مزنیں تعدادے ءَ زالبول، ہرچی کہ دگہ پارٹیانی مردم آ موجود ایں۔ جی۔ باز باز منت وار ساجد نور، تو اتکگ مراگش ءَ ہوار بوتے۔ منا در چاروکاں چونکہ مکران صورتحال ءِ سرا گپ ءُ تران بوگا تو اے بندات بوتگیں لانگ مارچ استیں کیچ ءَ، مکران ہیڈ کوارٹر ڈسٹرکٹ کیچ ءَ بندات بوتا، پدا اسلام آباد ءَ سر بوتا، تو ہمیشی ءِ ریئیکشن ءَ اسلام آباد واقعہ ءَ گا مروچی دومی روچ ءَ سرجمیں بلوچستان بند ایں، کیچ ءِ گوادر ءِ بازیں دمگاں شٹر ڈاؤن ہڑتال ایں، احتجاجی مظاہرہ ہم کنگ بوگا ایں۔ پسنی پریس کلب ءِ دیما مروچی زہرشانی کنگ بوتا، ہمے وڑا کیچ ءَ ہم زہرشانی کنگ بوگا ایں و دومی نیمگا ما گندیں کہ الیکشن ءِ گیما گیمی پولیٹیکل پارٹیز کہ استیں وتی نام گپتی کاگداں ہم جم کنگا۔ بریک ءَ زوریں، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔